شہر ہر سوہݨا ہوندے، وطن ہر کوئی دا سوہݨا ہوندے، لیکن میݙا سیت پور ݙاڈھا سوہݨا ہے۔ تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، سیت پور علی پور کنوں 14-15 کلومیٹر دی دوری دے اتے ہے۔ ٻہوں ہی خوبصورتی دا حامل اے علاقہ ہے۔ ہک چھوٹا جیہا قصبہ ہے، چھوٹا جیہا شہر ہے۔ ایندے اچ ڈھیر ساریاں مشہور جگہیں ہن۔ تے نہر بادشاہ دا مقبرہ ہے، جینکوں ݙیکھݨ واسطے ساݙے سیت پور دے وچ سیاح آندن، انگریز آندن۔ پوری دنیا اچوں عوام آندی ہے، سیاح آندن، انگریز ساݙے ایں مقبرے کوں ݙیکھݨ، طاہر نہر بادشاہ دے کوں۔ نمبر 2، ایندے نال شاہی مسجد ہے۔ او ہی ٻہوں ہی تاریخی مسجد ہے، اے نہر بادشاہ بݨوائی ہئی۔ اینکوں ݙیکھݨ واسطے وی پرے پرے کنوں عوام آندی ہے، غیر ملک اچوں آندن۔ ٻہوں ہی خوبصورتی دا حامل ساݙا علاقہ ہے۔ جݙݨ کراڑ ہوندے ہن، اے ہوں ویلے ساݙے جیڑھے آباء و اجداد ہن، ٻہوں خوش ہن۔ برکتاں ہن ہوں ویلے، ایمان آلا دور ہا، ہر بندہ ایمان رکھیندا ہا، سکھی صحت ہئی، صاف ستھری خوراک ہئی۔ رزق اللہ سئیں ݙیندے، لیکن ہوں دور دے وچ عوام ٻہوں خوش ہئی۔ لیکن جیڑھا اے دور چلدا پئے، بے ایمانگی دا دور، مہنگائی، بے روزگاری، ایں دور دے وچ ساکوں اپݨے سیت پور اچ رہݨ دل نی آہدا۔ کیونکہ ایں حکومت نے ٻیڑا غرق کر ݙتے غریب عوام دا۔ مہنگائی، بے روزگاری، جیڑھا ݙاڈھا پیارا ہا ساکوں اپݨا شہر، ہݨ ساکوں اتھاں رہݨ دل نی آہدا۔ کیوں؟ مہنگائی تھی ڳئی ہے، بے روزگاری تھی ڳئی ہے، ہر بندہ پریشان ہے۔ لہذا دل آہدے جو اپݨے وطن کوں چھوڑ ہجرت کر تے کوئی روزی آلے پاسے ونڄوں۔ او دور اچھا ہا، ٻہوں سوہݨا ہا، جیڑھا دور ساݙے بزرگ گزار ڳئن، او ݙاڈھا دور ہا، سوہݨا دور ہا۔ لیکن ہݨ دا دور سوائے پریشانی دے ایں ملک دے وچ کوئی شے نی رہ ڳئی۔ بقایا ساݙا خوبصورت شہر ہا، دل نی آہدا چھوڑݨ، لیکن مجبوری بطور دل آہدے اینکوں چھوڑ ونڄیجے۔ ٻہوں ہی خوبصورتی دا حامل ساݙا شہر سیت پور، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ۔ میݙے یوٹیوب دے چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں دبا چھوڑیسو جو آوݨ آلی نیکسٹ ویڈیو تہاݙے تک پہنچدی رہ ونڄے۔ اللہ حافظ۔